ناظرين ڪنب مان رپورٽر پرويز ملاح جي رپورٽ مطابق ڪنب جو اڻپڙهيل واپاري طالب حسين پهيار پريس ڪلب ڪنب پهچي احتجاج ڪندي چيو ته ڪنب جي بااثر پيسٽي سائيڊ ڊيلر موتي مل سان منهنجو منشي ملوث ٿي رڪارڊ هيراڦيري ڪري ڪروڙين رپين جو فراڊ ڪيو آهي. ڪنب پيسٽي سائيڊ ڊيلر موتي مل نان اپرول زرعي دوائون ۽ ٻج ڪلر سيل ڪري آبادگارن سان ظلم ڪري رهيو. هن بااثر ڊيلر اڳيان ايگريڪلچر جا بالا آفيسر بيوس بڻيل آهن. هن پاران I G Sindh, D I G Sukkur, S S P Khairpur کان مطالبو ڪندي چيو ته خدارا نوٽيس وٺي مون سان فراڊ ڪندڙ مافيا موتي مل منشي نامور مل خلاف قانوني ڪارروائي ڪري مون سان انصاف ڪيو وڃي. مين اڻ پڙهيا هن تي ايمان ڪتم منشي تي منشي کان نمڪ حرام نڪتا جي ڪتي کو ٽڪر کاڌو ڪتا به وفا ڪرندي پر انهي کان به بيڪار نڪتا انسان ڪون آهي ڪو جدال هي گهڻا ڄڻ ته ايڏا ايمان ڪرندا پي مالڪ تون انسان ٿي ني ڪن واڻين سان مل مين غريب سان ظلم ڪروا ۽ موتي بي انداز ڪرائس. جان ثبوت ۾ ڪري سڀ ڪافي پن ٿي سڀ پن ٿي رڪارڊ تي رڪارڊ ڪڏهن به ڪوڙ ڪونه ڳالهائي سي ۾ ڪو چوٿا سال هي تهان ڪرندي موتي هڪڙا وڏا مافيا ماڻهو هي هر ماڻهو کي رشوا ڏيندي ۽ ان دا ڪم جيڪو سڄا ڏو نمبر هي ۾ ڪري سڄا رڪارڊ پي ٿا اڳ رڪارڊ ڏيکو پڇي مارا انصاف ڪرو ڏيکو ني جيڪڏهن صاف هووي ها موتي مل ڪاروباري هووي ها هڪڙا ڏينهن ڪنهن ميڊيا ٿيندي اهو آ پوندي مان مين سان ڳالهه ڪر مين ڳالهه ڪرڻ لاء تيار آني مين ڪندا رڪارڊ مين ڏينداس موتي مل دا سوٽ ري ڪنور اهو آوي منظر جي رڪارڊ به انهي کو ڏيندا هي به موتي مل دا جيڪو به فيصلا ڪري مين قبول هي پر موتي مل جيڪو آپ هڪڙا وڏا مافيا جي ان کو اکنا منظر آ تي منظر به مٿي تي چاوي سي انسان دشمن هي ان دا جيڪو به ڪم هي سڄا ڏو نمبر هي انهي کو پڇي ڏيکو ني هڪڙي ڪارگردي هوندي هي هڪڙي مالي چوري ٿئي جنهن جو هڪڙا ماڻهو ميڪون ڏي گي جيڪو منشي سان ملوث آ ٻيا ميڪون سيوهڻ سوڻ گل مڃيس ان کي جهليا ڪين موتي مافيا خدا جي ڪا مار پوي ته مرڻا به ڪونه ها ڏيک موتي مل سيوهڻ دي موچير وارن کي جهلي اڄ پٽ کو تو اکنا مالا چنڊ رائي ڪروڙين روپين لاء هون تائين فراڊ ڪيتي جيڪو کنڊ مانيو کنڊ ڏني وڃي ڪيون تاري پيو جي جاگير ٿا جيڪو وڻي سو تون ڪر، تيڪون فيصلا مين ڪيئن به ڪر گهنسان، پر اي ٻڌ نه ماڻي اتي ٻڌو انهن the ڪارنامي، واڙي صاحب کي وکنا پيا تن دا ڏيکي ڪارنامه ميڪون رڪارڊ مرا گهرائي ڪير به ڏيکي، جيڪر رڪارڊ جهڙا ڦري هوي ته ميڪون انصاف ٿي وي، نه ته ميڪون گرفتار ڪتا وڃي. ان موتي the خلاف جيترا به قانون ڪري سي اهو ٿورو آهي، ڪيون جو انسان دشمن هي. پيلي ڏيکو ني ٻج، هاري ڪون مجيري ڪون ٻج ڏنا پي ڏو نمبر، جنهن تان ڪو به ڪونهي ڪو اپرول ڪونهي ڪو، معنيٰ مين شيء ختم، جيڪا مين شيء ٻج هي هاري تان، ڏيکو زراعت ڪٿان پڳي هي، ۽ زراعت اڌ تي اڌ لهندي پئي، ماڻهو ٻني وڪڻڻ تي مجبور ٿي وڃي موتي جهڙي مافيا جي ڪري، اسين کي اڳون D I G Sukkur. A S P Khairpur, D H P Kotdiji, Manzoor Wassan صاحب، نواب وساڻ صاحب، ڪندي ٻڌو سهي غريب ڌي تهان ڪندا ويت ڪيون پيا ڪريندي ان سان ظلم ٿيل هوندا ڏيکو جي هوندا حق ٿي وي تون گهن ڏيو نه ته انهن گرفتار ڪرو بنا ٿي وي مين کان موتي مان گرفتار ڪري ٿو ڪروڙن دا فراڊي نڪل سگهي.